السلام عليكم ابو جاسم. عليكم السلام. شلونك حبيبي، شو اخبارك؟ وين انت اول شيء؟ انا بالبيت، لك اسكت اليوم زين وامير ماكو، مرتاح. ليش وين؟ ما ادري، دايحين لحد الان دايحين، ما ادري وين. خفت يلعبون طوبة. ما تشوفني طبيت على البث مالتك قبل؟ خفت يلعبون طوبة. هو لو طوبة لو بعد ما اعرف. تمزر بيهم ما يرجعون بالليل. شلونك حبيبي، شو اخبارك، شكو ماكو؟ والله الحمد لله، والله الحمد لله، مشتاق لك انا. الله يسلمك. ترى ذاك اليوم قلت لك اجيك وهاي، بس مو التحقت ونزلت، تمرضت وصار يومين يعني. والله سالت عليك انا، سالت عليك زين وقال لي شو اسمه، قال لي يعني ما موجود. غني يا مروان، غني لهم شيء يلا. انا خادمك حبيبي حمودي. طبعا تحياتي ربك فدو العمر. بث مال حمودي. حمودي طبعا فنان ورده وخلوق وحبوب، والف الف مليون تحية الي والمتابعين، تحياتي الي انا فدو العمر. طيب راح اغني لكم فد مقطع صغير. انت بحضرتك يا دمعة يتيم الفقد لا يملاه ولا الله الله والله ولا منا جرح الحزين عذبنا، عذبنا ولمنا الشام تمس عواطفنا. بويا الشامت الشامت مس عواطفنا ولمنا يا بغربة ولا بعدنا، غربة ولا لا بو عدنا ولمنا. وفي انت يا حماي الحمية يا ابوي. تحياتي لك ابو. انا على ال live يعني تتصل شنو يكون اي واحد راح يتصل. حمودي اريد دائما تغني لنا. عيوني تتذكر الموال اللي دائما تغني لنا اياه؟ اريده. يا موال، موال يا موال بي اريدك انت تتذكره. نام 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 يما الولد نام نام يما الولد نام نام الله. الله يا ابو جاسم. علي شوفة عيونك حايل شلون نوقع من مصيبة بكيف مصيبة، تعبنا والعمر ما بقى بينا. بقت بس ذكرى ظلت بشوارعنا الكئيبة. عاش حسك حبيبي ابو جاسم لهالصوت. راح انطيك ونتراسل انا وياك، يعني تعرف شلون؟ ايه اعبر لك ونين. ماشي ماشي. العالم كلها تطلب ونين. حميد عيوني. طبعا هاي شوف جماعتي هسه حاليا كلهم طبوا يباعون. انا طب لي ولد صديقي قبل شوية قال لي صديقك محمد اللي قلت لنا عليه فاتح بيت ومشارك مالته. قلت له ماشي، خله طوب واصعد انا ومحمد وباعوا صوتي وباعوا صوت محمد. طبعا انا قلت لهم محمد من الاصوات اللي انا ارتاح من اسمع لها. طبعا اللي يريد يرتاح في باله ويعني يعيش بغير عالم يسمع صوت محمد، لان يعني صوته بيه حنيه وشجن مو طبيعي. من الاصوات مو بس انا اللي احبها، انا واخويا وبالاخص ابويا يعرفه محمد فدوى القلب. تعرفت عليه اي والله بنو هسه البس مناظري دقيقة، لان يدرون بي من ما البس المناظر وما اشوف التعليقات. طبعا يدرون بي من ما البس المناظر ما اشوف التعليقات. دكتور شلونك دكتور؟ لا هم قلت لك يدرون بي من ما البس المناظر ما اشوف التعليقات. الله يساعدك ابو جاسم كفاية سود يا حبيبي، سود عليك. اي والله. شو تسوي؟ اعبر لك ونين؟ يلا. آخ بدوا من حسبان زينة. الله بدون وما بصحبة الصاحي. اي بدوني دروح وشوق دروح وشوف دنياتك بدوني فرق ضيمة وترجع لي ويل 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 انا يعبر ونين الاخويا مروان. الله يا ابو جاسم. طحت جداي سيف سامي قدام ربعي. فديت ربك لا تتصل سيف، اي واحد بالبث لا يتصل. ما سلوني انا المجروح ولي، ما سلوني المجروح ولي، ما سلوني ما سلوني ضريح فراش بس النفس بيا تعال احكي لك ايش سويت بيا. الله ما دفني لفت بيد المصايب، لفت بيد المصايب ما دفني وجواني بصدري، جواني بصدري ما دفني صديق متت يمه، لك صديق متيت يا ابو جاسم ما دفني انا ركض عالدود حشم علي. اوي بويا تعال احكي لك ايش سويت بيا. الله. بلا طفح بهم ودلعني بلا حيد وخنجر ملخ جبودي. اي بلا حيد تواعدني السبت مرة، تواعدني السبت مرة، وبالحيد خميس اليوم ما مريت بيه. أنا أوف أوف خميس اليوم ما مريت فيه. الله. لا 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 يا الله. لا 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 يا راس انتظر. لا لا انا يا ويل يا ويل يما يا يما يا يما يا يما يا يما يما من اقول اسمك ينفطر قلبي يا يما. ونين ونين يا آي آي يما يما من اقول اسمك ينفطر قلبي يا يما. يلومن البطران الله. والناس الناس تتقدم ونرجع لي. الله الله. تعبان من كل السنين ولك وين ما يا ذبها قسمت محيرة يا خويا يا ابو جاسم بعدني صغير وشيبيت احوت لها بنار قلبي. ادعو لعمرك بعد قلب ابو جاسم. سعفا سعفاي ساعة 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 الوقت مش رايق سعفاي. الله. ساعة ساعة الوقت مش رايق سعفاي وعلي فرقتك ما يلحق يا ابوي. سعفاي سعي ساعة ساعة الوقت مش راقة سعفاي وعلي فرقتك ما يلحق. الله يا ابو جاسم. سعفاي كنت نخلة ويفيلهم كنت نخلة. جنت نخلة ويفينهم سعافاي، وعلى قرصة خبز شيموا بي احوي يا ابوي بنار قلبي. يا ويلا قلب بيان. انا يا ويل يا ويل عزنا امي. اخ يابا حلي حلي حبيبي من تصب للجاي حلي لك حبيبي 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 من تصب للجاي بالله عليك حلة حلة ومن تقبل علي زاغ الثوب نوم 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 على اللي شال وهدومه. لك انا لزمت من الخدود وصامح حلي حلي يا ابو جاسم ببيت اهلي وتمد ايدك علي. الله اكبر. انا تحبني وتبعد عني، انا ما صدق عايش متهني. شلون تحبني تبعد عني، انا ما صدق عايش متهني. يا معلمني شلون اهواك، حبيتك وتريد انساك. يا معلمني شلون اهواك، حبيتك وتريد انساك. انا ما صدق عايش وياك، تحبني وتبعد عني. شلون تحبني وتبعد عني. فدوى لعمرك. تنويه صغير على التعليقات. يعني انت ما عجبك البث، مو الا تطلع معدنك التافه والسخيف وتكتب تعليق سخيف مثل وجهك. هاي وحده. شغله ثانية، احنا فاتحين البث جاي نتونس، سواء علقت ما علقت راح يستمر البث. okay، بلغ، سوي شو تريد، ما راح ينقطع البث عندي ولا ثاني. زين، هاي شغله ثانية، ما حد اني جابره وجايبه غصب وحاط السيف برقبته وقايل له تعال بثي. اللي يريد يجي اهلا وسهلا بي، زين، وعلى راسي اذا البث ما يشيله. اللي يغلط اللي يفشر هذا واحد مضغوط، فلا لا حد يرد عليه، لا حد يرد عليه، وعادي يعني. حشاكم الزبايل هواي، زين، فلا حد يرد عليهم. تحياتي لكل الموجودين، تحياتي للغوالي، وطبعا واسف من انه مدار تعليقاتكم الولد يغني يصير قاطعه، وعندنا اكو ناس تريد تغني، انتظروا وكل ان شاء الله والكل راح اخذهم واحد واحد. حمودي حبيبي، عيوني مروان. طبعا اني جدا ممنون من عندك انه انت يعني انت ساعدتني انه صعدت وياك وغنيت، لان انت خوي، انت خوي. انت اخ عزيز، انت اخوي، ويعني علاقتي بيك مو علاقة فيس بس، علاقة جاره وطلعه وطبه ان شاء الله. زين، هاي وحده. اثنين، تحياتي لكل اللي موجود اللي طبوا وتابعوا البث. تحياتي للاثنين اللي قبلي كانت صاعده، انا ما حييتها، اعتذر نسيتها. طبعا اشراف من تونس، اشراف من تونس، وهاي اخلاقهم اللي تطلع. ترى ناس اكو من تونس، اكو ناس من فلسطين، اكو ناس من الخليج يتابعون البث ودا يجون. من يشوفك انت بهاي اخلاقك اللي تتعلق بيها، ايش راح ياخذ فكرة؟ وطبعا تنويه على العلم اللي وراي، العلم اللي وراي انا حاطه بالصورة الصحيحه، لكن الكاميرا تعكس فانت تشوفه بالصورة الغلط. okay يا حبايب. واني حمودي اشكرك جزيل الشكر. فدوى عمرك. اللي تابعوا البث. فدوى عمرك. حمودي مرخصتك، يعني مرخصتك راح اغني بس مقطع صغير لان طلبوه من عندي هسه. okay غني على راحتك. هي اغنية. okay. الحبيب علي، تحياتنا له الفنان الكبير. حبيت وعيوني بتشين، لو ما احب احسن ذن، هذا الغرام شقد صعوب، يحملي بطيات الشجن، مجبور لك يعني احن احين، اشكي اظل منك لك يا ريت صوتي يوصلك، صوتي ما وصل، من جيتك ماكو امل، مجبور لك يعني الحين. طبعا انا هاي بعد ما اقدر اكتفي بالغناء، اخلي غيري يصعد. تحياتي لحمودي حبيبي، تحياتي لك. انا اشكرك، وتحياتي لكل شخص علق بكلام زين او مو زين. الزين احطه على راسي، والمو زين تتبع تربيته واخلاقه. احنا ما ننزل نفسنا المستوى ونجابه او نرده لان هو يعرف مستواه. عادي عادي كلش عادي، يعني هاي الشغلة عادية يعني. وين ما تروح ترى كل الحاضرين. تحياتي العلاوي على طلباوي من بلجيكا، تحياتي له. العلاوي، علاوي حبيبي الغالي منور، والله ما ادري بيه. او انت تعرفه محمد علاوي علي الجبوري، تاج راسي، تاج راسي علي الجبوري الغالي، الشاعر علي الجبوري منور البث. اني تحياتي لك ابو جاسم، فرصة سعيدة لكل الموجودين، واتمنى انه ما غثيت احد او ما بذر من عندي شغله محلوه، وان شاء الله اتواصل وياك. بالعكس يا حبيبي، انت غالي وصوتك راقي، تحياتي لك مروان. لو عندي وقت كان بديتك انا، تسلم لي حبيبي ابو جاسم، تصبح على الف خير حبيبي. الله وياك حبيبي، الله وياك. عيون ابو جاسم. طلبة من عندي راح الزين، راح الزين هواي.